vecteur et translation. المتجهات والإزاحة. Grand 1, introduction, تقديم. Petit a, les composants d'un vecteur non nul. عناصر متجهة غير منعدمة. كل vecteur il est composé de 3 composantes. Quelle est la direction, l'اتجاه? Quel est le sens, المنحى? وكاين لا نورم، المنظم. نبداو دابا بلا ديريكسيون. دونك باش نشرحو لا ديريكسيون on va utiliser les droites. باش نشرح الاتجاه غنستعمل المستقيمات. دابا انا اختاريت واحد المجموعه من المستقيمات plusieurs droites. دابا انت عندك الحق تقول راه دو droites en la même direction الا كانوا parallèles. Ces sont parallèles. Donc pour que deux droites pour qu'ils ont la même direction, il suffit qu'ils sont parallèles. ولا doivent être parallèles. إلا بغيتي جوج مستقيمات يكونوا عندهم نفس الاتجاه يكفي أنهم يكونوا متوازيين. دابا بحال في هذا الشكل كاين بحال هكا لي دروات ك L et D puisqu'ils sont parallèles donc ils ont la même direction. بمعنى المستقيمات متوازية فيما بينها يعني راه غيكون عندهم نفس الاتجاه. يعني الاتجاه لا دايركسيون راه عندها علاقه غير مع التوازي لو باراليليزم. الا كاين التوازي راه عندهم نفس الاتجاه، ما كانش التوازي راه ما عندهمش نفس الاتجاه. نكتبوا هاد لا فراز. دونك puisque les droites K, L et D sont parallèles alors ils ont la même direction. نرجعوا للشكل نشوف بحال هكا لا droite H et delta. هاد لي دو droites sont parallèles donc ils ont la même direction. عندهم نفس الاتجاه. Les deux droites H et delta ont la même direction car la droite H est parallèle avec la droite delta. ناخدو هاد المرة ces deux droites ne sont pas parallèles. ناخدو بحال هكا H, la droite H et la droite Q. هاد les deux droites, c'est clair qu'elles ne sont pas parallèles. Ce sont deux droites séquentes. Deux droites séquentes. مستقيمين متقاطعين. دونك اللي كيهمنا حنا غير متوازيين. دونك الا كانوا هما متوازينش يعني انهم ما عندهمش نفس الاتجاه. Ils n'ont pas la même direction. Les deux droites H et Q n'ont pas la même direction car ils ne sont pas parallèles. Ça veut dire qu'elles sont séquentes. Donc l'atijah, la direction, il suffit d'avoir le parallélisme pour avoir la même direction. يكفي أن يكون توازي باش يكون عندك نفس الاتجاه. ندوزو للعنصر الثاني. La deuxième composante, le sens. باش نقدم لكم المفهوم ديال لو سونس المنحى احسن شكل نستعملوه هو نصف المستقيم لي دومي دروات انصاف المستقيمات. دونك هنا اختاريت واحد المجموعه من انصاف المستقيمات كتذكير. الاسماء ديال لي دروات كنديروا لي بارونتيز. بالنسبه لي دومي دروات كنديروا كروشي افيك بارونتيز. نحاول نسمي هاد لي دومي دروات. هاد لا دومي دروات il a pour origine le point A et il passe par B. يعني الأصل ديال هاد النصف مستقيم من النقطة A وكيمر من B. يعني إلا غتسميه بهاد الطريقة. غتكتب AB بما أن l'origine c'est le point A يعني غنديرو كروشي حدا A ونديرو بارونتيز حدا B. La même chose pour les autres. بحال هاد la demi droite. L'origine ديالها هو C و il passe par D. دونك غنسميوه بهاد الطريقة. هاد لا دومي دروات غتكون EF. وآخر دومي دروات غتكون GH. دايما نعود نبدا بديك البوان اللي هي لوريجين.
Donc سمينا les demi-droites. دابا هنا le sens. On va comparer le sens de la demi-droite AB avec le sens de la demi-droite CD. نقارنوا المنحى ديال نصف مستقيم AB مع المنحى ديال نصف مستقيم CD. اصلا باش يكون عندهم نفس المنحى, pour avoir le même sens, on doit nécessairement avoir la même direction. باش يكون عندهم نفس المنحى خاص ضروري بعدا يكون عندهم نفس الاتجاه. هاد نصفين مستقيم واش في نظركم واش عندهم نفس الاتجاه؟ Est-ce qu'ils ont la même direction? Non, puisque leurs supports ne sont pas parallèles. الحاملين ديالهم ما متوازينش, يعني ضروري ما غيكونش عندهم نفس الاتجاه, ولا ما كانش عندهم نفس الاتجاه ما غيكونش عندهم نفس المنحى. Donc les deux demi-droites AB et CD n'ont pas le même sens car ils n'ont pas la même direction. يعني le sens كيحتاج la direction باش يتحقق, باش يكون عندهم le même sens خاص ضروري يكون عندهم la même direction. نقارنوا دابا, on va comparer le sens de la demi-droite AB avec le sens de la demi-droite EF. كنشوف فين كيتمدد نصف مستقيم, بحال هنا كيبدا من C وكيتمدد في هذا المنحى. Pour la demi-droite AB, donc l'origine c'est A, et il se prolonge vers ce sens. كتمدد في هذا المنحى. دابا pour la demi-droite EF, l'origine c'est E, et il se prolonge vers le bas. كتمدد نحو الأسفل. يعني إلا قارنا, si on compare le sens de la demi-droite AB avec le sens de la demi-droite EF, donc on va déduire qu'ils n'ont pas le même sens. Les deux demi-droites AB et EF n'ont pas le même sens. إلا لاحظت واحد النصف مستقيم كيتمدد نحو الأعلى, الآخر كيتمدد نحو الأسفل. حنا بغيناهم يتمددوا لنفس الناحية. المهم هذه الحالة حيت إلا لاحظتي راه عندهم لا ميم دايريكسيون, لأن الحاملين ديالهم متوازين, لوغ سوبور سون باراليل, ولكن الإشكالية أنه لي سونس ماشي بحال. هذه الحالة فاش كيكون عندهم نفس الاتجاه ولكن كيكون مختلفين في لو سونس, كنقولوا راه اون دي سونس اوبوزي, عندهم منحيين متقابلين. Maintenant, on va comparer le sens de la demi-droite AB avec le sens de la demi-droite GH. Donc GH, l'origine c'est G et elle se prolonge vers le haut. Pour la direction, ces deux demi-droites ont la même direction, عندهم نفس الاتجاه. Pourquoi? Parce que leurs supports sont parallèles, لأن الحاملين ديالهم متوازين. وحتى المنحى ils ont le même sens, عندهم نفس المنحى, كيتمددوا لنفس الناحيه. هذا كيتمدد نحو الاعلى وحتى الاخر حتى هو كيتمدد نحو الاعلى, حيت انصاف المستقيمات راه في لوريجين كيكونوا منتهين عند لوريجين وكيتمددوا هما في الناحيه الاخرى. دائما ديك البوين اللي كيكون حدا البارونتيز هي زعما راه النصف المستقيم كيمر من ديك البوين وما كيتوقفش. الكروشي المعنى ديالو زعما راه عنده نهايه هنا, متوقف حبس هنايا عند الجي, ولكن من جهه اش ما عندوش نهايه, كيتمدد نحو الاعلى إلى ملايين, بحال هذا كيتمدد نحو الأسفل. Donc les deux demi-droites AB et GH ont le même sens. نرجعوا لهاد النصفين المستقيم, هاد لي دو demi-droites AB et CD. الناس اللي غيقولوا ولكن هادو راه كيتمددوا نحو الأعلى يعني عندهم لو ميم سونس, ردوا البال راه باش تتكلم على لو سونس خاص بعدا يكون عندهم لا ميم ديريكسيون, خاص يكون بعدا لي دو دومي دروات خاص لي سيبور ديالهم يكونوا باراليل. اشنو الاشكاليه ديال هادو؟ ماشي لي سيبور ديالهم ماشي باراليل, يعني ما اون فوا يخسر عندك العنصر ديال لا ديريكسيون راه ضروري حتى لو سونس ما غيكونش عندهم لو ميم سونس. ندوزو دابا لا نورم. Donc pour la norme est tout simplement c'est la longueur. المنظم راه ما هو إلا طول ولا المسافة, la distance. ولا كانت la norme c'est une distance, ça veut dire que c'est un nombre. Donc هذا راه c'est un nombre, راه عدد.
هذوك اللي قبل بحال لا ديريكسيون لو سونس هذوك راه ماشي ne sont pas des nombres. La norme c'est un nombre. دابا هنا باش نشرحوا لا نورم احسن شكل نستعملوه هو لو سيغمون، القطع. اختاريت واحد المجموعه من القطع المستقيميه ونسميوهم دونك سيغمون. pour nommer un segment on utilise deux crochets كنستعملوا واحد جوج ديال المعقوفات. دونك هكا هاد لو سيغمون les extrémités de ce segment c'est les points A et B. غنسميو le segment AB. La norme قلنا هي la distance، يعني باش تقول deux segments ont la même norme il suffit d'avoir la même distance ولا la même longueur. يكفي انهم يكون عندهم نفس الطول ولا نفس المسافه باش تقول عندهم نفس المنظم la même norme. وهنا نحاول نحددوا شكون هما اللي عندهم la même norme. Quel est le segment qui a la même norme que le segment AB? Donc إلا ركزنا مزيان غيبان لينا راه la distance AB راه كتساوي la distance MN. La même chose pour CD et EF. Donc les deux segments AB et MN ont la même norme car la distance AB égale à la distance MN. Le segment AB et le segment MN ont la même norme. La même chose pour CD et EF. De même pour EF et CD. نفس الشيء بالنسبة للقطعتين EF و CD. Par contre, si on compare la norme du segment AB avec la norme du segment GH, يعني هادو c'est clair qu'ils n'ont pas la même norme. ما عندهمش نفس المنظم. علاش؟ لأن المسافة AB ما كتساويش المسافة GH. La distance AB est différente de la distance GH. Donc les deux segments AB et GH n'ont pas la même norme car la distance AB est différente de la distance GH. Donc هادو هما les trois composantes d'un vecteur non nul. عناصر متجهة غير منعدمة. Donc كاين la direction، كاين le sens وكاين la norme. وخاص يكون عندك واحد الفهم جيد لهاد ثلاثة العناصر. إلا فهمتي هاد ثلاثة العناصر بسهولة غتفهم سي كوا ان فيكتور، شنو هي متجهة.